السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ ہک نہایت ہی افسوسناک واقعے دے نال۔ اے ایسا واقعہ، یقین کرو کہ جتنے وی صاحب اولاد ہن، انہاں دے دل دہل ڳئن اس ویڈیو کوں ݙیکھ کے، اس واقعے کوں سݨ کے۔ یقین کرو، میں آپ کل دا اے واقعہ ݙٹھا ہے، یقین کرو میݙے اپݨے رونگٹے کھڑے تھی ڳئے۔ کل سیالکوٹ دا ہک نواحی علاقہ ہے، جیندا ناں ہے بیگو شور۔ اتھاں کل ݙو بھیݨ بھرا چھوٹے چھوٹے معصوم قتل تھی ڳئے۔ جیڑھی لڑکی ہئی، اوندی عمر 6 سال ہئی، ام کلثوم اس دا ناں ہئی۔ ٻیا اس دا بھرا ہئی، جیندا ناں ہئی وارث۔ وارث دی عمر ہے صرف 3 سال۔ یار، اے معصوم پھل ہن جنہاں کوں اٹاں مار کے انہاں دے سر دے وچ انہاں کوں بہیمانہ طریقے نال قتل کیتا ڳئے۔ اور جیڑھے تساں قاتل ݙیکھسو، شاک لڳسی تہاکوں، یقین کرو۔ قتل کیں کیتا ہے، کرایا کیں ہے، اے ساری تفصیل میں تہاکوں اس ویڈیو دے وچ ݙسینداں۔ ہک بندہ ہئی، اوندا ناں ہئی کاشف علی۔ اصل وچ رہوݨ والا او ہئی ننکانے صاحب دا۔ محنت مزدوری واسطے او اتھاں سیالکوٹ آئے۔ اس نواحی علاقے دے وچ ہک زمیندار ہئی۔ زمیندار دے دیرے دے اتے، جیویں ہوندن زمینداراں دے دیرے، اتھاں او کم کار واسطے مال دا، گھاہ شاہ دا، سارا اے کم نوکری اتھاں کرݨ لڳے تقریباً 4 مہینے پہلے۔ اوندا جیڑھا ڈیرہ دار ہئی، اوندا ہک لڑکا ہئی جیندا ناں فاروق ہئی۔ ملک فاروق سݙویندا ہئی اپݨے آپ کوں۔ او جیڑھا فاروق ہئی، اس دا بیٹا ہئی جیڑھا زمیندار ہئی، اوندے نال اس کاشف دی جیڑھی بیوی ہئی، جیندا ناں ہئی نادرہ، اوندے ناجائز تعلقات بݨ ڳئے۔ میں تاں حیران ہاں اس دی عمر ݙیکھ کے تے اس چھوہر دی عمر ݙیکھ کے۔ یقین کرو بھئی، اس دی عمر ݙیکھو تساں، اے ہݨ کوئی عمر ہے عشق معشوقی کرݨ دی؟ ہݨ تھیا کیویں ہے کہ اے ہک ݙیہاڑ اتھائیں دیرے دے اتے حالت غیر دے وچ اس فاروق دے نال رنگ رلیاں منیندی پئی ہئی۔ اے عورت جیڑھی اس دی بیٹی ہئی، ام کلثوم جیندا ناں ہے، 6 سال اس دی عمر ہے۔ 6 سال دا ٻچہ کجھ سمجھیندا ہے ڳل کوں۔ اوں اچانک کمرے دے وچ آئی ہے تاں اس انہاں کوں حالت غیر وچ ݙٹھا، ماء کوں۔ ماء کوں اس آکھیا کہ میں اڄ ویساں گھر، میں ابو کوں ݙسیساں۔ اے ساری ڳل جیڑھی میں ݙٹھی ہے نا، اے میں ݙسیساں۔ او ݙر ڳئی ہے۔ جیڑھا او لڑکا ہئی، او وی ݙر ڳئے۔ بہرحال انہاں اس کوں ولا تلا کے جیویں وی ہئی، فی الحال اس کوں چپ کرائے، لیکن انہاں دے دل دے وچ خوف ہئی کہ اساں بدنام تھی ویسوں، اے ٻچی ہے، کہیں ٹائم اے گھر ݙسا چا تاں کم بڑا غلط تھی ویسی۔ اس نادرہ نے وت پروگرام بݨائے اس فاروق دے نال کہ اس لڑکی کوں جیڑھا نا رستے توں ہٹا، بس اے کہیں ٹائم ہی سارا راز افشا کر ݙیسی۔ یار، ہݨ ہک ماء اپݨی بیٹی واسطے آہدی پئی ہے اپݨے عاشق کوں کہ اس کوں توں مار ݙے۔ اس آکھیا، مسئلہ ہی کونی۔ او لڑکی جیڑھا نا چھلی گھنݨ واسطے ٻاہر نکلی ہے، اس دا او بھرا جیڑھا ہے نا وارث علی 3 سال دا، او ݙوہیں بھیݨ بھرا چیز گھنݨ واسطے گھروں نکلے۔ گھروں نکلن تے وت انہاں دا پتہ نہیں لڳا بھئی کن تے ڳئے تے کن تے نہیں ڳئے۔ ہݨ اتھاں تھیا کے ہے، او جیڑھا ملزم ہئی، مجرم آکھوں، بلکہ ملزم کیڑھا ہے، مجرم ہئی جیڑھا فاروق، او ٻچی کوں اپݨے دیرے تے گھن ڳئے۔ اتھاں اس اٹاں نال اس کوں مارا۔ او جیڑھا اوندا ٻچہ ہئی نا، جیڑھا وارث بھرا اس دا، او بار بار کمرے چ ویندا ہئی اپݨی بھیݨ دے پچھوں۔ اے آہدے کمرے چوں نکل، او نکلدا نہ ہئی، او آہدے پتہ نہیں میݙی بھیݨ نال کے تھیندا پئے۔ اس اخیر اٹاں مار کے اونکوں، ٻچے کوں ہی قتل کر ݙتا۔ وت نال ہک قبرستان ہئی، قبرستان دے وچ انہاں ݙوہاں ٻچیاں دیاں لاشاں اس ونڄ سٹیاں۔ رپٹ تھئی ہے تھاݨے دے اتے گمشدگی دی۔ پولیس موقع تے پہنچی ہے، سارے شواہد کٹھے کیتے نے، ساری چھان بین کیتی نے، ڳولا نے۔ رات گزر ڳئی ہے، سویرے قبرستان دے وچ پتہ لڳا ہے کہ ݙو ٻچیاں دیاں لاشاں پئین، ݙوہیں ٻچے قتل تھی ڳئن۔ میں اتھاں او تصویراں ݙکھا نہ سڳدا، لیکن ہݨ جیڑھی او عورت ہئی نا، جیڑھی اس ڈرامے بازی کیتی ہے، اے تساں ایویں چھوٹا جیہا کلپ ذرا اس دا اے ݙیکھو بھئی، او انہاں دی ماں دا ڈرامہ ݙیکھو تساں۔ وے میرے ربا۔ آئے۔ ام کلثوم۔ اے وارث علی۔ ہک ٻچے دی جی دوستو، اے ڈرامہ ݙٹھا وے؟ اوندی ڈرامے بازی چیک کرو۔ میری ٻچی تے ظلم تھی ڳئے تے میری ٻچی دیاں لتاں تروڑ ݙتیاں نے تے میری ٻچی دے ٻانہاں تروڑ ݙتیاں نے تے۔ بہرحال، ساݙے جیڑھے ادارے ہن، اے اتنے ڳئے گزرے وی نہیں۔ پولیساں نے اپݨی تفتیش کیتی ہے، اپݨے شواہد کٹھے کیتے نے، سارا ایہو کیتا نے۔ تاں اس جیڑھا قاتل ہے فاروق، اس کوں گرفتار کیتا ہے پولیس والا۔ ہاں بھائی، اس آ کے مارا ہے۔ جیڑھے انہاں تفتیش کیتی، مارا ہے، بھئی کیوں مارا ہے؟ اس آکھے او نادرا نال میݙے تعلقات ہن، ٻچاں ݙیکھ گھدا ہئی، مجبوراً مارݨے پئے ڳئن۔ وت پولیس آلاں آ کے اس نادرا کوں وی گرفتار کیتا ہے، اے وی گرفتار ہے، اے قاتل ݙوہیں گرفتار ہیں، اے قاتل ݙوہیں گرفتار ہیں۔ یار، ہک چند لمحات دی تسکین واسطے اپݨے ݙو معصوم ٻچاں کوں قربان کر ݙتس، اپݨے گھر کوں قربان کر ݙتس۔ لعنت ہے ایسی عورت تے، تے لعنت ہے ایسے مرد دے اتے کہ جیڑھے اپݨے جسمانی تسکین واسطے معصوم ٻچاں کوں جنہاں مار ݙتا ہے۔ کیا اے کسے سزا دے مستحق نہیں؟ کیا انہاں کوں کڑی سزا نہیں ملݨی چاہیدی؟ اتنا یعنی کہ افسوس لڳے یار، اتنا افسوس لڳے کہ جیندا کوئی حد حساب کونی۔ اساں معصوم ٻچاں توں وی یقین کرو بھئی نہ ٹلدے۔ یار، کوئی معصوم ٻچے نال اگر محلے دے وچ وی اگر کوئی ظلم کرے تاں اساں کول برداشت نہیں تھیندا، اساں اوکوں روکیندے ہیں۔ اے کیسی والدہ ہے یار، جئیں اپݨے ٻچاں دا آپ قتل دا حکم ݙتا کہ انہاں کوں رستے توں ہٹاؤ؟ کیا اے انسانیت ہے؟ ہک تاں ساݙی اے دین توں جیڑھا نا اے دوری ہے۔ ساݙا دین تاں آہدا ہے کہ عورت پردے دے وچ رہوے، عورت دا آواز وی ٻاہر نہ ونڄے۔ اساں اپݨی عورتاں کوں نال لا کے سوشل میڈیا تے وی آ ڳئے ہیں، ہر جاہ تے اساں پہنچ ڳئے ہیں۔ شاطر دنیا ہے، اڳوں ایسے ایسے شکاری ٻیٹھے ہوندن کہ جیڑھے کھلاڑی ہوندن، سارا کجھ تھی ویندا ہے۔ وت ایجھیں بھیانک نتائج سامݨے آندن، ایجھیں بھیانک رزلٹ سامݨے آندن۔ اللہ پاک کول ساݙی دعا ہے کہ ایجھیں جیڑھے اے بھٹکے ہوئے بندے ہن، اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے، اللہ پاک انہاں کوں سدھے رستے تے چلݨ دی توفیق عطا فرماوے، تے اللہ پاک ہر کہیں دی دھی بھیݨ دی، بیٹی دی عزت محفوظ رکھے۔ اساں تاں اللہ پاک کول دعا ہی کر سڳدے ہیں۔ اللہ پاک درنداں کول بچاوے ہر کہیں دیاں بیٹیاں کوں، ایسے درنداں کول اللہ پاک محفوظ رکھے، تے ایسے درنداں کول اللہ پاک انہاں معصوم ٻچاں کوں وی محفوظ رکھے۔ جیڑھے معصوم پھل ہن، اڄے تاں انہاں ہݨ دنیا تے آئن، اکھ کھولیاں نے، انہاں تاں دنیا تے ݙٹھی وی کجھ نہیں۔ روز محشر او سوال نہ کریسن، میݙا مالک، اساں تاں اتھاں کوئی چیز ہی نہیں ݙٹھی دنیا دے اتے، ساکوں کیڑھے جرم دی سزا ݙتی ڳئی، ساݙا جرم کیڑھا ہئی؟ اس ٹائم انہاں قاتلاں کول کوئی جواب ہوسی؟ کوئی جواب ہی نہ ہوسی۔ اتھاں اس ݙیہاڑے عبرت دا نشان بݨائے ویسن اے لوگ۔ اگر اس دنیا چوں بچ ہی ونڄن تاں اس دنیا دے وچ انہاں دا کوئی بچا کونی، اتھاں عبرت دا نشان بݨسن، انشاءاللہ لازمی بݨسن۔ اللہ پاک انہاں دی مغفرت فرماوے، معصوم پھل ہن، گناہاں کول پاک ہن۔ اللہ پاک انہاں دے درجات بلند فرماوے، جنت الفردوس اعلیٰ ترین مقام عطا فرماوے۔ انہاں دے والد کوں جیندے واسطے ٻہوں وݙا صدمہ ہے کہ اس دا گھر وی ترٹ ڳیا، اس دے ݙو پھل وی لڳے ڳئے، تے سب توں وݙا اے بے وفائی والا زخم وی اس کوں برداشت کرݨا پئے ڳئے۔ او اپݨا گھر ختم کر کے اڄ ولا ٻچاں دیاں ڈیڈ باڈیاں گھن کے ننکانے صاحب پہنچا ٻیٹھا ہے۔ کے شے رہ ڳئی یار اس دی؟ کے شے رہ ڳئی؟ اللہ پاک اس کوں صبر و جمیل عطا فرماوے۔ اساں تاں دعا ہی اس واسطے کر سڳدے ہیں۔ تے سارے اداراں کول گزارش ہے کہ اے جیہاں درنداں کوں قرار واقعی سزا ݙتی ونڄے، انہاں کوں عبرت دا نشان بݨایا ونڄے، تاکہ ولا کوئی ٻیا بندہ ایسی گھٹیا حرکت نہ کرے، کوئی ٻچاں اپݨا کوں مارݨ دے متعلق سوچے وی نہیں۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ کل ملسوں وت انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔